ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئاكا. گوللاندىيەگە خوش كەلدىڭىز، خوش بولدۇق. سۆھبەتلىرىڭىزنى ئاڭلىدۇق. ئاكىن جىقراق سوئال سورىماقچى ئىدىم سىزدىن، لېكىن پۇرسەت بىرلا سوئال دېگەنلىكى ئۈچۈن بىر سوئالدىن توختاپ قالدىم. بۈگۈن مۇشۇ پەرزەنت تەربىيىسى توغرىسىدا يەنە سىز بىلەن بىر ئورتاقلىشاي دېدىم، چۈنكى سىز چەت ئەلدە ياۋروپاغا ئىككىنچى قېتىملىق كېلىشىڭىز، لېكسىيە سۆزلەپ، بۇ جەھەتتە پەرزەنت تەربىيىسى، چەت ئەلدە قانداق مىللىي كىملىكىمىزنى، مىللىي روھنى يېتىلدۈرگىلى بولىدۇ دېگەن تېمىلاردا لېكسىيە سۆزلەپ، خېلى نۇرغۇن ئۇيغۇرلارنىڭ ئالقىشىغا ئېرىشتىڭىز. سىز ھەم چەت ئەلدە پەرزەنت تەربىيەلەپ، مۇشۇ جەرياندا ھېس قىلغانلىرىڭىزنى كىتاب شەكلىدە روياپقا چىقاردىڭىز. مېنىڭ ئەمدى ئىككى ئوغلۇم بار. چوڭ ئوغلۇمنىڭ ئىسمىنى ئىبراھىم قويدۇم. يەنى دىنىي تۈس ئالغان ئىسىم. پۈتكۈل ھەممە دىنلىرىمىزدا ئورتاق بولغان پەيغەمبىرى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىسمىنى نېمە قىلدىم، يادىكار قىلىپ. ئىككىنچى ئوغلۇمغا ئۇيغۇر دەپ ئىسىم قويدۇم. ئاكاڭغا قاراپ دىنىڭنى ئۇنتۇما، ئۇكاڭغا قاراپ مىللىتىڭنى دەپ بىر يادىكار شەكلىدە قىلدىم-دە. ئەسلى ئۇيغۇر دەپ چوڭدىن قوياي دېسەم، بۇ ياۋروپا ئادەمدە مىللەت نېمىسى بولمىغاندىكىن، دىنىي كىملىك ھەممىنىڭ ئالدىدا ماڭىدىكەن-دە. بۇنى بولغانلىقى ئۈچۈن. ئەمدى مەن بالامنى ۋەتەنگە ئاپىرىپ، ئۇنى كۆرسىتىپ قىلىدىغان ئىمكانىيەت يوق. ئەمدى ئاساسلىقى ئۇيغۇر مۇھىتىدا چوڭ قىلاي دېسەم، ئۇنداق مۇھىتلا بولمىدى. ھەم بالىلىرىم تېخى كىچىك، ھەم ئاستا-ئاستا تەربىيەلەپ كېتىۋاتىمەن. ئەمدى سىز چەت ئەللەردە ئۆزىڭىز دېدىڭىز، بالىلارنى 50% ئۇيغۇر قىلالىساق، ئاشۇنداق چوڭ نېمە قىلساق بولىدۇ. ئەڭ چوڭ ئۈمىدنى شۇنداق كۈتسەك بولىدۇ بالىلاردىن دەپ. ئەمدى بىز مانا گوللاندىيەدە شۇ ئەرەبلەر بىلەن تۈركلەرنىڭكى پەرزەنت تەربىيەلەش، شۇلارنىڭ بالىلاردىكىلەرنىڭكى قانچىلىك تۈرك، قانچىلىك ئەرەب قىلىپ يېتىشتۈرەلىگىنىگە قاراپ، بۇلار بىر چوڭ بىر جامائەتتە ئەمدى گوللاندىيەدە. بىز ئۇيغۇرلار ناھايىتى بىر كىچىك بىر گۇرۇپپا. بۇنىڭغا قاراپ ئەمدى ئۆزۈمنىڭ بالىلىرىدىن ئەنسىرىگەندە ئەندىشە قىلدىم. ئەمدى سوئالنىڭ ئۆزىگە نېمە قىلساق، ئەمدى سىز بىر قانچە قېتىم بالىلىرىڭىزنى ۋەتەنگە بېرىپ ئەكەلگەن، ئاپىرىپ، ئاشۇ يەرنى يېزىلارنى تارتىپ كۆرسىتىپ، ئۆزىڭىزنىڭ ياشىغان مۇھىتىنى كۆرسىتىپ كەلگەنلىكىڭىزنى ئىلگىرىكى نېمىلىرىڭىز، لېكسىيەلىرىڭىزدە سۆزلىدىڭىز-دە ئەمدى. بىزدە ئۇنداق ئىمكانىيەت بولمىدى. ئەمدى سىز بالىلارنى مىللىي روھتا يېتىلدۈرىمىز دەپ، بۇنىڭدىن ئۆزىڭىزنىڭكى بېشىدىن ئۆتكەن تەجرىبىلىرىڭىزنى، ئۇيغۇر دېگەن ئىسىمنى بالىلارغا ئوتتۇرا ئىسىم شەكلىدە قوللىنىپ، ئاشۇ پاسپورتىغا، يەنە نوپۇسقا كىرگۈزۈشنى تەشەببۇس قىلدىڭىز. ئەمدى سىز چەت ئەللەردە ئۇيغۇرلار ئۈچۈن ئەڭ كۆپ خىزمەت قىلىۋاتقان، يېزىقچىلىقتا بولسۇن، ئەمەلىيەتتە قىلىۋاتقان، پۈتۈن نېمىڭىزنى ئۇيغۇر ئۈچۈن بىر ئاتىغان ئاكىمىز دەپ بىلىمىز. ئەمدى سىز بالىلارنى تەربىيەلەپ چوڭ قىلىپ، ئىككى بالىڭىز ھازىر تۇرمۇشقا بولدىغۇ دەيمەن. ياق، ئوغلۇم. ئوغلىڭىز بارمۇ؟ قىزىڭىز بولۇپ قالدى. ئەمدى سىز شۇ ئىككى بالىڭىزنى شۇ 50%كە يېقىن ئۇيغۇرلۇق روھى بىلەن چوڭ قىلالىدىڭىزمۇ؟ چوڭ قىلالمىدىڭىزمۇ؟ يەنى بالىلاردا قانداق بىر ئۆزگىرىشلەر بولاپ قىلدى؟ يەنى بالىلارنىڭكى ھەم ئۇيغۇرنىڭ نېمىسىدىن پەخىرلىنىدىغان، ئۇيغۇر مىللىتى ئۈچۈن شان-شەرەپ كەلتۈرىدىغان مۇنداق ئالامەتلەر بارمۇ بالىلاردا؟ مۇشۇ جەھەتتىن بىر بىلىپ باققۇم كېلىۋاتىدۇ، چۈنكى سىزنىڭكى ھازىرقى كۈنىڭىز مېنىڭ كەلگۈسىمدە ئەمدى. شۇ، بولىدۇ. مەن ئۇ بالىلىرىمنى 50% قىلالىدىم دەپ ئويلايمەن. قايسى جەھەتتىن دېسىڭىز، ئىككىلا بالام، مەسىلەن، يېمەكلىك جەھەتتە ئاساسەن ئۇيغۇرلارنىڭ تامىقىنى يەيدۇ ھازىر. تامىقىنى ئېتەلەيدۇ. قىزىم ئېتەلەيدۇ، ئوغلۇم ئېتەلەيدۇ. ئاندىن كېيىن ئۇيغۇرلارنىڭ تامىقىنى باشقا تاماقلاردىن ئۈستۈن قويىدۇ. قىزىممۇ ئۇيغۇرلارنىڭكى شۇ بىز ئادەتتە كۆپ يەيدىغان لەغمەن، پولۇ، مانتا، چۆچۈرە دېگەن تۈگىلەرگە تاماقلىرى ئىنتايىن ئۇستا ئېتەلەيدۇ. ئوغلۇممۇ بىر نەچچىنى ئۆگىنىۋاپتۇ، ئۆزى ئوغلى. ئۇ ئاشۇنداق، ئاندىن كېيىن ھازىر ۋەتەن بىلەن بولغان مانا تور ئالاقىسى توختاپ قالدى. بۇرۇن تور ئالاقىسى بار ۋاقىتتا، مانا ۋىچەت نەرسىلەر بار ۋاقىتتا، ۋەتەندىكىلەر ئالمىشىپ خەت يېزىشىپ قىلاتتى. مەن سوراپ، ما گەپنى قانداق ياز، ما گەپنى قانداق ياز، مەن دەپ يۈرۈپ ئەمدى. شۇڭا ئاشۇ بولدى. ئەمدى مېنىڭ ئىككى بالامدا بىر خىل ئۇيغۇرلاردىكى روھىي ھالىتى بار. مەسىلەن، ئەگەر ھازىر ۋەتەنگە ئاپارسام، يېزىدىكى دېھقانلارنىڭ ئۆيىدە قونالايدۇ. ئاشۇلارنىڭ ئوبرازىغا كىرەلەيدۇ. مەن ئالدى قېتىم ئاپارغاندىمۇ بىز ئۈنۈمگە ئاپارغان كەلپىنگە ئاپارسام، ئىككىسى ئەشەگە دېھقانلارنىڭكى موتوسىكلىتىغا مىنىپ، كەلپىندە بىر قەدىمكى شەھەر باركەن، ئەشەگە بېرىپ كەلدى. بېرىپ كەلگەن چاغدا پۈتۈن باش كۆزى توپىغا كۆمۈلۈپ كېتىپتۇ. ئىككىسىنىڭ قاسىمىنى، ئوغلۇم قاسىمىنى، قىزىم پەرق ئېتەلمەي، مەن چەتتە سۇ ئەكەپ بېشىغا قۇيغان مەسىلەن. ئاشۇنداق ياشىيالايدۇ بۇلار. شۇنچىلىك ھۇزۇرلىنىپ، شۇنچىلىك ھاياجانلىنىپ، ئاشۇنداق كەپتۇ ئەمدى. شۇڭا ئاندىن كېيىن مۇشۇ خۇشاللىق ۋە نەپرەت ئىشلىرىدا بىز بىلەن ئورتاق ھازىر. ئورتاقلىشىپ تۇرىدۇ، ئۇيغۇرلارنىڭكى خەۋەرلىرىگە ناھايىتى كۆڭۈل بۆلىدۇ. ئاندىن كېيىن كەلگۈسى توغرىلىقمۇ، كەلگۈسى توغرىسىدا ئۇيغۇرلار ھەققىدە پىلانلىرى بار بۇلارنىڭكى. ئاشۇنداق پىلان تۈزۈۋاتىدۇ. بىز شۇنچە قىلدۇق ئەمدى. شۇنچە قىلدۇق. ئەسلىدە ئۇندىن جىقراق قىلالىغان بولسا ياخشى، بىز مۇشۇنداق تىرىشتۇق. ئۆيدىكى ئۇيغۇرچە، ئۇيغۇر تەربىيەسىدىن باشقا، سىز دېگەندەك، بۇرۇن يول ئوچۇق ۋاقتىدا 2 يىلدا بىر قېتىم ۋەتەنگە ماڭدۇرۇپ تۇردۇق. ئەڭ ياخشى تەربىيە شۇ چاغدا بولدى. باشلانغۇچ ۋاقتىدا يۇرتقا بېرىپ قايتىپ كەلگەن چاغدا ئىنگلىزچە پۈتۈنلەي ئۇنتۇپ قېلىپ، بىر قېتىم ئوغلۇم قايتىپ كېلىپ، دوستلىرى يوقلاپ كەپتىكەن. ئاستا قېچىپ كېلىپ، «دادا، سەن ياخشىمۇ دېگەن نېمە دەيدۇ؟» دەپ سورىدى. باشلانغۇچ ئوقۇۋاتقان ۋاقتىدا. ئاش گەپنى ئۇنتۇپ قاپتىكەن. ئەمدى ئەھۋال شۇنداق. بۇ ئۇيغۇرچە قىممەت قارىشىنى ئۆيدە بىراز يېتىلدۈرگىلى بولىدۇ. لېكىن ئۇيغۇرلۇق روھىنى ئۆيدە يېتىلدۈرمەك تەس. بۇ نېمىشقا دېسىڭىز، بۇ ئۇيغۇرلۇق روھىنى دەرسخانىدا ئۆگەتكىلى نەرسە ئەمەس. يالغۇز ئۆي ئىچىدىمۇ ھەم شۇنداق. بۇنى بىر ئاشۇنداق بىر جەمئىيەت ياشاش كېرەكچۇ. ئاشۇنداق بولغاچقا ئۇيغۇرلارغا چەت ئەلدە كەمچىل بولۇپ قالغان مەسىلە شۇ. شۇڭا ئەگەر قەيەردە بىر كۈچلۈك ئۇيغۇر جامائىتى بەرپا قىلىنغان بولسا، ئۇ يەردىكى ئۇيغۇرلاردا ئۇيغۇرلۇق روھى، ئۇيغۇرلۇق نەرسىلىرى بىراز كۆپرەك تېپىلىدۇ. ئايرىم ياشىغانلاردا ئاساسەن يوقاپ كەتكەن ئەھۋال ئىنتايىن ئېغىر. مەسىلەن، بەزى يات بىر يەردە ئايرىم ياشايدىغان ئۇيغۇرلار بار. ئۇلارنىڭكى بالىلىرىنىڭكى قارىسىڭىز پۈتۈن ئۇيغۇرنى تاپالمايسىز ئانچە ئۇلاردا. مەيلى پاراڭلىشىشتا بولسۇن ياكى ئىدىيىسىدە بولسۇن تاپىلالمايدۇ. مۇشۇنداق بىر ئەھۋال بار ئەمدى. شۇڭا ئۇ بالىلاردا ئۇيغۇرلۇقنى يېتىلدۈرۈشنىڭكى بىر ياخشى ئۇسۇلى شۇ ۋەتەنگە پات-پات ماڭدۇرۇپ تۇرۇش. ئاللا بۇيرۇسا يۇرت قايتىدىن ئېچىلسا، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى بۇ جەھەتتىكى غېمى زور دەرىجىدە ئازايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى مېنىڭكى بۇ يەرگە ئۇيغۇرلۇق روھى دېگىنىمىز ئۇيغۇرلۇق مىللىي روھنى سەن ئۇ دەرىجىدە ئەمەس. ئەمدى بۇ دېگەن، ئەمدى بىر مىللەت، بىر ئادەمنىڭكى ھېلىقى، دەيمىز، ئەسلىدە مەن ئىككىسىنى ئارىلاشتۇرۇپ قويدۇم، شۇ قىممەت قارىشى ئاساسلىقى. قىممەت قارىشى كۆپلىگەن ساھەدە ئىپادىلىنىدۇ، ئەلۋەتتە، مەن دېگەندەك. يالغۇز دۇنيا قارىشىلا ئەمەس، يەنە شۇ ئۆرپ-ئادەت، ئاندىن كېيىن يېمەكلىك، مەدەنىيەت، مۇشۇنىڭكى ھەممىسى ئىپادىلىنىدۇ ئەمدى. ھېلىقى، مەسىلەن، مېنىڭكى بالىلىرىم ئۆتكەندە بىر ئانا پىشتى دېگەن بىر ياشلارنىڭ پروگراممىسى چىققان. ئۇنى بىز ئۆيگە كەلسەم شۇنى كۆردى بىزنىڭكى بالىلار، نەۋرىلەر، قالغان باشقا نەۋرىلىرى بىرلىكتە. بۇ ياشلار بىزگە قارىغاندا بەكرەك كۈلۈپ كېتىپ بارىدۇ قارىساڭ. مەن شۇنىڭغا ھەيران قالدىم. ئۇلار بىرسىمۇ قالدۇرماي كۆرىدىكەن-دە، بىز ئۇنداق كۆرمەيمىز، بالىلار ھېچنېمە قالدۇرماي كۆرىدىكەن. مەن شۇنى قاراپ خېلى خوش بولۇپ قالدىم. ئەمدى بۇنى نېمە قىلىشىمدىكى، مىللىي روھ دېيىشىمدىكى، مەن بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى پائالىيەتلىرىنى مۇشۇ پايدىلىنىشنى خېلى كۆرىمەنچۇ. مەسىلەن، مۇشۇ ئەركىن ئاسىيا رادىيوسىدا بىر ۋاقىتتا مۇشۇ ئاۋسترالىيەدىكى بىر ئەر-ئايال زىيارەت قىلدى. ئۇ ئەر دېدىكى، ئەر-ئايال ئىككىيلەن، بىز مۇشۇ بالىمىز تۇغۇلغاندىن تارتىپ بالىمىزنى نامايىشقا چىقارتتۇق دەيدۇ-دە. ئۆزىنى بىلگەندىن تارتىپ. شۇندىن كېيىن بۇ بالىدا ئەمدى مىللىي روھ ئاشۇ ئاستا-ئاستا ئاشۇنداق يېتىلىپتۇ-دە ئەمدى. ئەمدى ئۇ قىزلار مەكتەپنى ئوقۇش جەريانىدا ئۇيغۇر ئۈچۈن نېمە قىلىدىغان، ئۇيغۇرنىڭكى داۋاسى توغرا سۆزلىشىدىغان ئەمدى بولۇپ، ھەقىقىي مىللىي روھ، نېمىسى، ئۇيغۇر مىللىي قىممەت قارىشى ئانداق يېتىلدۈردى-دە، بۇ نەرسىدىكى. ئەمدى ئۇنىڭدا خېلى جىق نەرسىنى سۆزلەپتىكەن، نېمە ئېسىمدە قالماپتۇ. مەن ئاشۇنداق قاراپ، ئاشۇلاردىن بىر ئۆرنەك ئالسام بولغۇدەك دەپ ئويلاپ قېلىپ قالدىم. ھەم بالامغا كېيىنكى كۈنلىرىدە ھەم بىر يادىكار بولۇپ قېلىپ قېلىشى. مەسىلەن، چوڭ بولغاندا ئەمدى بالام چوڭ بولدى، بۇ ياۋروپادا نېمىشقا دادام، ئاپامدىن، دادام، سەن مېنىڭ ھېچقانداق ئۇرۇق-تۇغقىنىمىز يوق، يا تاغىمىز يوق، چوڭ دادىمىز، چوڭ ئاپىمىز، ھېچنېمىمىز يوق، مۇشۇنداق قانداق دەپ قېلىپ قالسا، شۇ بالىغا دېگەندەك ئىككى ئىسىم شۇ، بىز بىرىنچىدىن ۋەتەن ئۇيغۇر بولۇپ قالغانلىقىمىز ئۈچۈن، مۇسۇلمان قالغانلىقىمىز ئۈچۈن، ئاساسىي ئۇيغۇر بولۇپ قالغانلىقىمىز ئۈچۈن بىز بۇ كۈنگە كەلدۇق-دە، ئۇيغۇر سىياسىتىمىز. بۇ كۈنگە كەلگەندە زېمىن يېتىلىپ قوغلىنىپ چىقىپ، چەت ئەل سەرگەردان قىلسا سەۋەب بۇ، نېمىسىنىڭكىنى. دېسەم، بالام، دادا، سەن نېمە ئىش قىلدىڭ دەپ قېلىپ قالسا، شۇڭا بۇ قېتىملىق قىلغان پائالىيەتلىرىمنى شۇ بالىلارنىڭ كەلگۈسىدە بىر تارىخ ئىسپات شەكلىدە كۆرسىتىدىغانغا، بۇنى، شۇنداقلا مىللەتنىڭ بىر خىزمىتىنى قىلىش ئۈچۈن ئۆزۈمنىڭ بېشىغا كەلگەن مەسىلىلەرنى بىر مىللەتنىڭ تەقدىرى بىلەن بىرلەشتۈرۈپ، مانا يالغۇز كىشى نامايىش نېمە قىلىش شەكلىدە ئېلىپ چىققىنىدە. ئەمدى ئاشۇ ئاۋسترالىيەدىكى باشقىلار مانا شۇنداق ئولتۇرۇپ، ئەمدى مىللىي روھنى بۇ مۇشۇ نامايىش مەيدانلىرىدا ماركا كۆتۈرۈلسە، بالىلار ئەڭ ياخشى يېتىلدۈرىدىكەن دەپ. بۇ جەھەتتە سىزنىڭ كۆز قاراشلىرىڭىز، ئەمدى مەسىلەن، ئەمدى سىزمۇ بۇرۇن نامايىش قانداق، ئۇنى بىلمەيمەن. ئاشۇنداق ئاپىرىشنىڭكىنى قانداق ئۈنۈمى بولىدىغاندۇ سىزچە؟ ئۇ بالىلارنى نامايىشقا قاتناشتۇرۇش مىللىي كىملىك تەربىيەسىنىڭكى بىر قىسمى. ئۇنىڭدا بالىلار بىر قانچە نەرسىنى بىلىۋالالايدۇ. مەسىلەن، ئاشۇ يەرگە نېمە ئىش چىقتى دېگەن ئاشۇ بىر سوئالنىڭ جاۋابىنى بىلىدۇ. جاۋابىنى بىلىدۇ. سورايدۇ ئۇلار، ئۇنى ئۇقىدۇ. ئاشۇنداق ئۇيغۇرلارنىڭ بېشىغا زۇلۇم كېلىۋاتقانلىقى، ئادالەتسىزلىك بولۇۋاتقانلىقى، ئۇيغۇرلارنىڭ ئۈستىدىن ئىنسان قېلىپىدىن چىققان جىنايى ئىشلارنىڭكى يۈز بېرىۋاتقانلىقى، مۇشۇنى خەۋەر بولىدۇ. ئۇيغۇرلارغا كىم زۇلۇم سېلىۋاتىدۇ، قانداق زۇلۇم سېلىۋاتىدۇ، قەيەردە زۇلۇم سېلىۋاتىدۇ دېگەن نەرسىدىن خەۋەردار بولىدۇ. شۇڭا بۇ مىللىي كىملىك تەربىيەسىنىڭكى بىر قىسمى بولالايدۇ. شۇڭا ناھايىتى ئەھمىيىتى بار ئىش. ئەمدى مۇشۇ بىر 10-20 يىلنىڭ ئالدىدا بىر يەھۇدىي بىر كىتاب يازدى. بالىلارنى مىللىي كىملىكتە چوڭ قىلىش، بېقىپ چوڭ قىلىشتا. مەن مۇشۇ ئىشلاردا يەھۇدىينى كۆپرەك تىلغا ئالىمەن. سەۋەبى نېمە دېسىڭىز، دۇنيادىكى باشقا تەرەققىي قىلغان ئەللەردىكى كۆپىنچە مىللەتلەر مىللىي كىملىك تەربىيەسى دېگەن نەرسىنى ئۇنتۇپ كەتتى ھازىر. نېمىشقا دېسىڭىز، بۇ ئىش زۆرۈرىيەتتىن قالدى. ئەگەر بىر مىللەت مۇستەقىل بولۇپ، ئۆزىنىڭ دۆلىتى بار، ئۆزى شۇنداق ئەركىنلىك ئىچىدە ياشىسا، بۇ مىللىي كىملىكنى تولا تەكىتلەشنىڭ ھاجىتى قالمايدۇ. مىللىي كىملىك قانداق ۋاقىتتا ۋۇجۇدقا چىقىدۇ دېسىڭىز، بىر مىللەت كىشىلىرى توپلىشىپ، كۈچنى بىرلەشتۈرۈپ، ئۆزىنى قوغداشقا توغرا كەلگەن چاغدا مىللىي كىملىك مەسىلىسى ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇنداق بولمىسا ئوتتۇرىغا چىقمايدۇ. مەسىلەن، ئامېرىكىدا باراۋەرلىك ئىنتايىن كۈچلۈك دۆلەت ئامېرىكىدا. قانۇن بار، بەك قاتتىق قانۇن بار. شۇڭا ئۇ يەردە سىز ھەر قانداق بىر يىغىلغان يەرگە بارسىڭىز، 50، 100 مىللەتلەرنى كۆرەلەيسىز. چىلىدىن كۆرەلەيسىز. لېكىن ئەمەلىيىتىدە ئۇنداق نەرسە قەتئىي گەۋدىلەنمىگەن. ئۇ مىللەت، بۇ مىللەت دەيدىغان ئۇقۇم ئانچە يوق، دېمەيدۇ، تىلغا ئالمايدۇ. ھېچكىم سىزنىڭ مىللىتىڭ كىم دەپ سورىمايدۇ ئاسانلىقچە. ئامېرىكىدا بىراز چەكلەنگەن شىركەتلەردە سوراش. يېقىنلىرى، مەن سېنىڭ مىللىتىڭنى سورىسام بولامدۇ دەپ قېتىپ سورايدۇ، سورىمايدۇ. ئاشۇنداق بۇ زۆرۈرىيەتتىن قېلىپ قالغان. لېكىن ماۋۇ يەھۇدىيلار تارىختا ئىنتايىن كۆپ چەتكە قېلىپ، ئېزىلىپ ئۆتكەن مىللەت بولغان بولغاچقا، بۇلار مىللىي كىملىك تەربىيەسىنى ھازىرمۇ تەكىتلەيدۇ. شۇڭا بۇ ۋاقىتتا تەتقىقات ئېلىپ بارغانمۇ ئاشۇلار. شۇڭا بىر تەتقىقاتچى ئۆزىنىڭكى ئۇزۇن مۇددەتلىك مائارىپ تەجرىبىسى، ئاندىن كېيىن ھازىرقى ئىلمىي بىلىملەر ئاساسىدا مىللىي بالىلاردا قانداق قىلساق مىللىي كىملىك تەربىيەسىنى ئېلىپ بارالايمىز دېگەن نەرسىلەرنى يەكۈنلەپ چىقتى. ئۇنىڭ بىرىنچىسى ئاتا-ئانا ئۈلگە بولۇش. ئەگەر سىز بالىڭىزنى ئۇيغۇر تەربىيەلىمەكچى بولسىڭىز، ئۆزىڭىز ئۇيغۇر بولۇپ ياشاڭ. بىرىنچىسى بۇ. ئىككىنچىسى دىنىي تەربىيە. ما دىنىي تەربىيەدە يەھۇدىيلار سەل ئالاھىدىرەك باشقا مىللەتكە قارىغان چاغدا. نېمىشقا دېسىڭىز، يەھۇدىيلارنىڭكى دىنى ئۆزىنىڭ دىنى ئۇ. ئۆزىنىڭ تىلىدا ئۆگىنىدۇ. ئۇلارنىڭكى دىن، ئۆرپ-ئادەت، مەدەنىيەت، نۇرغۇن نەرسىلەر بىرلىشىپ كەتكەن. مۇشۇلارنىڭ ھەممىسى ئاشۇلارنىڭكى تەۋرات كىتابىغا يېزىلىقتا. شۇڭا بۇلار دىن ئۆگەندۇق دېگەن ۋاقىتتا ئەمەلىيەتتە ئۆرپ-ئادەت، ئەخلاق، مەدەنىيەت ھەممىسى تەڭ ئۆگىنىدۇ بۇلار. شۇڭا بۇ يەردە ئىككىنچىسى دىننى قويۇپ قويغان. ئۈچىنچىسى، ئۇيغۇر جامائىتى بەرپا قىلىش. ئۆز مىللىتىنىڭ جامائىتىنى بەرپا قىلىش. توپلىشىپ ياشاش. ئاشۇنداق بىر مۇھىت بولغاندا، ئاپەتتە مەن دېگەندەك، مۇشۇنداق مىللىي كىملىكنىڭ بىر قىسىم ئېلېمېنتلىرىنى باشقا ئۇسۇلدا ئۆگەنگىلى بولمىغانلىقى ئۈچۈن پەقەت بىر يەردە ياشاش ئارقىلىق ئۆگىنەلەيدۇ. بۇ ئۈچىنچىسى. تۆتىنچىسى، بالىلارنىڭكى ئۆزىنىڭكى مىللىي، ئۆزىنىڭكى جامائىتى تەشكىللىگەن ھەر خىل پائالىيەتلەرگە كۆپلەپ قاتناشتۇرۇش. بۇ ناھايىتى چۈشىنىشلىك. مەسىلەن، ئۇيغۇرلار توپلىشىپ ياشىغان يەرلەردە يازلىق دالا، يازلىق پىكنىك دەيمىز، دالا سەيلىسى، ھەر خىل پائالىيەتلەر بولىدۇ. ياكى مۇسابىقە، كىچىك بالىلار مۇسابىقىسى، نورۇز بايرىمى، قۇربان ھېيت، روزى ھېيت دېگەن نەرسىلەردە ئۇلارنىڭ يىغىلىشى بار. ئەشۇنداق يەرلەرگە كۆپلەپ ئاپىرىش. بۇ تۆتىنچىسى. بەشىنچىسى مىللىي مائارىپ. مىللىي مائارىپ دېگەن نەرسە چەت ئەلدىكى ئۇيغۇرلارغا چۈشىنىشكە بىراز تەس توختايدۇ. ئەگەر ئامېرىكىنى مىسالغا ئالساق، ئامېرىكىنىڭكى چوڭ شەھەرلىرىنىڭ ھەممىسىدە يەھۇدىي مەكتەپلىرى بار. ئۇنىڭكى مۇئەللىملىرى پۈتۈنلەي يەھۇدىي. ئاشۇنداق بىر يەھۇدىي مۇھىتىدا دەرس ئۆتىدۇ بۇلار. ئاندىن ئۇ مەكتەپلەردىكى سۈپىتى ئىنتايىن يۇقىرى. ئادەتتىكى مەكتەپلەردىن يۇقىرى. قىممەت. قىممەت. ئاشۇنداق بولسىمۇ يەھۇدىيلار ئۆزىنىڭ بالىلىرىنى ئاشۇنداق مەكتەپلەرگە بېرىدۇ. شۇڭا مۇشۇنداق مائارىپتا چوڭ بولغان چاغدا مىللىي كىملىكنى يېتىلدۈرۈشكە ئىنتايىن زور پايدىسى بار. مۇشۇنداق بەش نەرسىنى يەكۈنلەپ چىقتى. بۇنىڭدىنمۇ بىزنىڭكى پايدىلىنالايدىغان نەچچە ماددىسى بار بۇنىڭ ئىچىدە ئەمدى. ھازىر ئەمدى مۇشۇ كانادا، ئامېرىكا، ئاۋسترالىيە، بىر قىسىم دۆلەتلەردە ئۇيغۇرچە مەكتەپ قۇرۇلۇۋاتىدۇ. مەسىلەن، مۇشۇنىڭكى بەشىنچى شەرتى ئاشۇ، بەشىنچى شەرتى ئاشۇنداق مەكتەپ مىللىي مائارىپ ئوقۇتۇشتا، يەنى مۇشۇنداق نەرسىنى ھەم قىلىش ئارقىلىق بالىلاردا مىللىي كىملىكنى بىلىدۇ. ئەمدى ھازىرقى بىزنىڭكى ئەھۋالىمىز ئەمدى ھېچقانداق بىر ئوخشىمايدۇ-دە. مەسىلەن، سىزنىڭكى ئىسرائىلىيەدىمۇ ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇپ بولغاندىن كېيىن، ئاشۇغا ئاساسەن ئۆزى بىر پروگرامما قويغان-دە، ئەمەسمۇ، بىر مېتودتىن بىرنى. يەنى بىز مۇنداق دېسەك، مائارىپ تەربىيەسىنى قىلىدىغان بىر نەرسىمىز يوق. سىزنىڭ بالىڭىز ئامېرىكىدا چوڭ بولدى، مېنىڭ بالام گوللاندىيەدە، يەنە مەسىلەن باشقا يەردە چوڭ بولغان بىلەن، بىزنىڭكى ھەر قايسى تەرەپتىن بۇ زامانىۋى مائارىپى بىزگە ئۇيغۇر تىلى، تارىخ، ئۆرپ-ئادەت، مەدەنىيەت بۇ نەرسە ھېچقانداق مائارىپ بېرەلمەيدۇ. بۇنى بىلىدىغان پەقەت ئۇيغۇر مائارىپى. يەنى بۇنى ھەممىمىز ئېغىزدا سۆزلەيمىز، لېكىن ئەمەلىي رېئاللىق ئېلىپ چىقالمايۋاتىمىز-دە بۇ نەرسىلەرنى. مەكتەپ قۇرىمىز دەپ باقتۇق، ئانا تىل دەرسى ئۆتىمىز دەپ باقتۇق. مانا شۇ گوللاندىيە مائارىپ جەمئىيىتى ئاچقان نېمىدە 2,5 يىل بالىلار دەرس ئۆتۈپ، بىر يىلدا بالىنىڭ ساۋادىنى چىقاردىم، كىتاب قولىغا يەتكۈزدۈم. بۇ ئاسان ئەمەسكەن، تەسكەن. تەس ئىش، ھە. ھەقىقەتەن تەس ئىشكەن. ئەمدى مەن ئاشۇ بالىلار ئولتۇرۇپ ئويلاپ نېمە قىلىپ قالدىم، جىق كۆزەتتىم. ئەڭ ياخشى بالىلار مىللىي روھ ئويغىتىدىغان نەرسە بىزنىڭ ھېلىقى پائالىيەت قىلىپ قالسا جىق ئادەملەر ئەكەلمەيدۇ بالىلارنى. مەسىلەن، قىلىۋاتىدۇ، مائارىپ جەمئىيىتى قىلىۋاتىدۇ. ھەر قېتىم پائالىيەت قىلىپ قالسا كېلىدىغان ئادەم يوق. جىق يوق-تە. يا ئۇ كەلگەن خەقتىن پۇل ئالمايدۇ، ھەممىنى ھەقسىز چىقىرىپ قىلىۋاتىدۇ. نۇرغۇن يەر قۇرۇپ قالىدۇ، خەقلەر كەلمەيۋاتىدۇ. يەنى بىزنىڭ دېگەن مىللىي روھىمىز، ئۇيغۇرنى قوغدايمىز دەپ پەقەت ئېغىزىمىز شەكىل بولاۋاتىدۇ، ئەمەلىي ھەرىكىتىمىز ئىپادىلىنىپ چىقمايۋاتىدۇ بۇ نەرسىلەرنىڭكى. شۇڭلاشقا ئەمدى رېئاللىق قايتساق، بىزنىڭكى ھازىرقى ئەڭ مىللىي روھ يېتىلىدىغان نەرسە ئاشۇ نېمىكەن؟ نامايىش مەيدانى ئىكەن-دە. مەسىلەن، ھازىر مېنىڭ بۇ چوڭ ئوغلۇم شۇنداق بايراقنى كۆرۈپ قېلىپ قالسا، مەسىلەن، ۋۇي، نامايىش دەپ كۆز ئالدىغا كېلىدۇ-دە، نامايىشقا بارامدۇق دەيدۇ. مەسىلەن، تۈنۈگۈن تۈركىيەدىن ھېلىقى ئۈزۈك ئەۋەتىپتىكەن، كۆك، مۇشۇ بايراقنىڭ رەڭگى ئۈزۈكنى. شۇنى ئېكىپ ئېچىپ بولسا، ۋاي نامايىش دەپتە. يەنى بالا شۇ كۆك نەرسىنى كۆرسە، بايراق كۆز ئالدىغا كېلەمدىكەن، نامايىش دەپ كۆز ئالدىغا كېلىدىكەن-دە. شۇنى قاراپ بالام شۇنى ھېس قىپتۇ دەپ ئويلىدىم. بۇنىڭكى داۋاملىق ئاشۇنداق نامايىش ئوخشاپ قالسىمۇ، ئېچىقسام بولغۇدەك بالامنى دەپ، بۇ ئەمدى مىللىي روھنى يېتىلدۈرۈشنىڭ بىرىنچىنىڭ بىرىنچى شەرتى بالامدا ئاشۇ ئۇيغۇرلۇقنى، مەسىلەن، ئۇيغۇر نېمە ئۈچۈن مەن مۇشۇ گوللاندىيەدە مۇشۇ ئاتا-ئانامدىن باشقا ھېچ نېمەم يوق، مۇشۇ يەرگە كەپ قېلىپ قالدى دېگەن سوئالنى ئاشۇنداق تولۇقلاش ئۈچۈن بۇ ئىشنى ئالدىن قۇرۇن قويسام بولىدىكەن. ئەمدى چۈنكى بىزنىڭ شارائىت ھېچقانداق مەيلى ئەرەبنىڭكىگە، مەيلى تۈركنىڭكىگە، مەيلى گوللاندنىڭكىگە ئوخشىمايدۇ-دە بۇ نەرسىنىڭكىنى. ئەمدى سىزنىڭكى ما گېپىڭىزنى ئەينەن قوبۇل قىلىش ئۈچۈن ئالدى بىلەن مىللىي روھ دېگەنگە ئېنىقلىما بېرىش كېرەك. ھازىر سىزنىڭ دەۋاتقىنىڭىز ئەمەلىيەتتە مىللىي روھ ئەمەس، مىللىي كىملىكنى دەۋاتىسىز. ئەمەلىيەتتە مەن يەنى ئۇ بىر توپ ھېلىقى مىللىي روھ بولغان ئۇيغۇرنىڭ تارىخى، ئۆرپ-ئادىتى، مەدەنىيىتى ھەممە نەرسە ئۆز ئىچىگە كىرىشى كېرەكتە، نەرسىنى. لېكىن ئۇنىڭ ھەممىنى قىلىپ بولغىلى بولمايدۇ. ئەمدى ئۆيدە قىلىمىز بالىلارغا نەرسىنى، تاماق ئېتىش، ئۇيغۇرچە ياشاش، ئۇ بىر نەرسىنى قىلىمىز-دە. لېكىن يەنە بىر مىللىي روھ بار-دە، ئىنساننىڭكى ئىچكى دۇنياسىنى پارتلاپ چىقىرىدىغان، ئۆزىنىڭ ئۆزلۈكىگە قايتۇرىدىغان. بۇنى ئەمدى مەن ئازراق ئاشۇ يا نېمە قىلىۋالدىممۇ، مەخسۇس بۇنى كىمسى بىلمەيمەن. ئەمدى بۇ مەن مۇشۇنداق قىلسام بولىدىكەن دەپ، بۇ پەقەت مېنىڭ ئۆزۈمنىڭكى كۆز قارىشىم-دە، ئەمدى بالىلار مىللىي روھ مانداق قىلساق دەپ. بولمىسا بىزنىڭكى داۋا ئىشلىرىمىز ياشلاشتۇرۇشى مۇنداق قىلىپ قېلىپ قالسا، چوقۇم مۇشۇ يەرگە يېتىلگەن بالىلارغا پەرزەنت ئېھتىياجىمىز بار-دە. سىزنىڭكى دەۋاتقىنىڭىزنىڭكى بىر قىسمى مىللىي روھقا كىرىدۇ، لېكىن تولۇق ئەمەس. ئەگەر ئۇيغۇرلارنىڭكى مىللىي روھىنى تەكشۈرسىڭىز، تارىختىكى ئوخشىمىغان دەۋردە ئۇنىڭ ئوخشىمىغان تەركىبىي قىسمى بولغان. سىزنىڭكى ھازىر مانا نامايىشقا قاتنىشىش ئارقىلىق ۋۇجۇدقا كەلتۈرگەن مىللىي روھ، ئۇنىڭكى مەلۇم بىر قىسمى، تولۇق قىسمى ئەمەس. ئۇنىڭ ئالدىدىكى سىز دېگەن مەسىلىگە كەلسەك، بىر قىسىم ئۇيغۇرلار بالىسىنى بىز ئورۇنلاشتۇرغان پائالىيەتكە ئەكەلمەيدۇ، بۇ دەيسىز. بۇ مۇھىم، بۇ مەسىلە مۇھىم. ئەمدى ئۇيغۇرلارنىڭكى تەقدىرىنىڭكى قانداق بولۇشى، بۇنىڭدىن كېيىن قانداق بولۇشىنى ئۇيغۇرلارنىڭكى تاللىشى بەلگىلەيدۇ، مىللەتنىڭ تاللىشى بەلگىلەيدۇ. ئەمدى مىللەتنىڭكى تاللىشىنى مىللەتنىڭ ھەر بىر ئەزاسىنىڭ تاللىشى بەلگىلەيدۇ. ئەگەر ئۇيغۇرلار تۈگەپ كەتسىمۇ مەيلى دېمەيدىكەن، ئەگەر ئاشۇنداق بىر پوزىتسىيەدە ياشاۋاتقان بولسا، بالىسىنى ئۇيغۇرلارنىڭ پائالىيىتىگە ئەكېلىش كېرەك. ئەمدى ئەكەلمىگەنلەرنىڭكى بۇ ئىشقا نىسبەتەن كۆز قارىشى قانداق بىلمەيمەن، لېكىن مېنىڭ چۈشىنىشىمچە، ئەگەر سىز ئۇيغۇرلار يوقاپ كەتسۇن مەيلى دەپ ئويلىمىسىڭىز ياكى ئۇيغۇرلارنىڭ يوقاپ كېتىشىنى خالىمىسىڭىز، بالىڭىزنى چوقۇم ئۇيغۇرلارنىڭ پائالىيىتىگە ئەكىرىڭ. ئەگەر ئۇنداق، سىزگە قارىتا دەۋاتىمەن، مەن ئومۇمىي دەۋاتىمەن. ئومۇمىي دەۋاتىمەن، سىز ئەكىرىسىز، مەن ئومۇمىي دەۋاتىمەن ئەمدى. شۇڭا بالىلارنى ئاشۇنداق ئۇيغۇرلار ئورۇنلاشتۇرغان پائالىيەتكە ئەكىرىش ئىنتايىن مۇھىم. ئەمدى مەسىلەن، ئۆتكەندە بېلگىيەدىكى 5000 كىشى نامايىش ئامېرىكىدىن بىرەيلەن كەپتىچۇ. كېلىپ بۇ كىتاب لازىم دەپتىكەن، كىم كىتاب دېسە، مېنى كۆرسىتىپ قويۇپتۇ، گوللاندىيە تېلېفون قىلدى. كەلدى ئۆزىدە. شۇنداق خوش بولدۇم. ئۆيگە بىرىنچى كىتابلارنى قىلىپ، بۇ بىتتە كىتاب ئالىمەن دەپ كەپتىكەن-دە ئەمدى. بۈگۈن كەپ بىر 20 پارچە كىتاب ئېلىپ كەپتىمەن-دە. ئەكەپ بىر كېچە پاراڭلاشتۇق. ئۇدا مۇشۇنداق مىللەت روھ، مۇشۇ مىللەت توغرىسىدا پاراڭلىشىپ قېلىپ قالدۇق. ئۇ دېدى، مەن ئامېرىكىنىڭ بىر چەت يېرىدە ياشايمەن. نامايىشقا ئاشۇ باراي دەپ بارغانتىم دەيدۇ. مۇشۇ خىتاينىڭ مۇشۇ زۇلۇمىنى قىلماي بالام بىر ئاپىرىدۇ. بالام ئاجايىپ ئاشۇ بارغاندىن ياقى روھىمىز باشقىچە ئۆزگىرىش بولدى دەيدۇ ئەمدى. بىز قانداق بىر مىللەت، نېمە ئۈچۈن بۇ كۈنگە كەپ قالغان، ئاشۇ نامايىشنى بالام ھېس قىلىۋاتىدۇ دەيدۇ. شۇنىڭ ياقى ئۇيغۇرنىڭ نېمىسى ئاكتىپ قىلىدىغان، ماقالە يازىدىغان، مەكتەپتە ئاكتىپ قىلىدىغان قېلىپ قالدى دەپ، ئۇ ئۆزىنىڭ ئەمەلىي تەجرىبىسىنى سۆزلەپ بەردى-دە. ئەمدى ھەممە ئادەمنىڭكى ھېلىقى مىللىي روھ يېتىلدۈرۈش ئۇ بىر نەرسە ئوخشىمايدۇ. ئەمدى بۇ مېنىڭكى بىر خاس ئۆزۈمگە چۈشۈپ بىر مېتودىم ئەمدى. ئىللاكى ھەممە ئادەم ئۇيغۇر مەندەك قىلسۇن دېمەيمىزكەن. بۇ سىزنىڭ يا بىر تاللىشىڭىز يولى، مېنىڭ تاللىشىم يولۇم. ئاشۇنىڭكىنى ئاۋسترالىيەدىكى ھېلىقى ئاداش ئاكىمىزنىڭكى كىچىكىدىن بالىسىنى نامايىشقا ئېلىپ چىقىشى، ئاشۇ بالىنىڭ كۆزىدىكى مىللىي روھنىڭكى يېتىلىشىنىڭكىنى سۆزلەپ بەرگەندىكىن، مەن مۇشۇنداق قىلسام بولىدىغان ئوخشايدۇ دەپ، بۇنى ئۆزۈم بىر تاللاش قىلىۋالدىم-دە. ئەمدى مەسىلەن، ھازىر سىزنىڭ بالىڭىز مۇشۇ ئۇيغۇرنىڭ ھازىرقى ئەھۋاللىرىدا سىز بىلەن پاراڭلىشىپ، يا بىر ماقالە يازىدىغان ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك. چۈنكى ياخشى يەردە ئىشلەيدۇ، تىلى ياخشى، دۆلەتنىڭ سىستېما تۈزۈمىنى ياخشى چۈشىنىدۇ. مۇشۇنداق پائالىيەتلەر قىلغان نېمىلەر ئاكتىپمۇ دەيدۇ ئەمدى. ئاكتىپ، ئەمدى مېنىڭكى ئوغلۇم بەك ئالدىراش يەردە ئىشلەيدۇ. كۆپىنچە سىرتتا خىزمەت بىلەن ئۇ بۇ يەرگە كېتىپ قالىدۇ. ئىمكانىيىتى بولسا قاتنىشىدۇ. مەسىلەن، 5-ئىيۇل ۋەقەسىدىن كېيىن نامايىش بولغاندا بالىلىرىم ئىككى-ئۈچ قېتىم بىللە ئاپارغانمەن. شۇ يەرگە باردى. ئەمدى ئەلۋەتتە سىز دېگەن مەسىلە يەنە ئىنسانلار خەتەرگە ئىنتايىن سەزگۈر كېلىدۇ. تىنچلىق ئەمەس. تىنچلىق ئىنسانلارنى ناھايىتى تېزلا بىر ئىشقا قوزغىيالمايدۇ. لېكىن خەتەر قوزغايدۇ. مەسىلەنگە، سىز بىر جاڭگالدا كېتىۋاتسىڭىز، تۇيۇقسىز ئالدىڭىزدا ئىلان چىقىپ قالسۇن. ئىلان چىقىپ قالسا، سىز كۆپ ئويلاپ ئولتۇرمايسىز ئۇ يەردە. بىر پىلان تۈزۈپ، ئىستراتېگىيە تۈزۈپ، قانداق قىلىمەن دەپ. يا ئىلاننى دەسسەيسىز، يا قاچىسىز ئارقىڭىزغا يەنە. بۇنى ھەتتا سىز ئويلاپمۇ ئولتۇرمايسىز. بۇ ئىشلاردىكى قانداق يۈز بەرگەنلىكىنى بىلمەيسىز. ئىنسانلار ئىچىدە يارىتىلغان. ئەمدى بالىلارنىڭ ئىشىغا كەلسەك، بالىلارنىڭكى ئاشۇنداق نامايىشقا قاتنىشىشى، ئاشۇ بالىلارنىڭكى ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشىگە تۈرتكە بولغان بىر گەپ. بۇرۇن ئانچە دىققەت قىلمىغان بۇ ئىشلارغا. نامايىشقا قاتنىشىش ئارقىلىق ھازىر ئۇيغۇرلار قانداق كۈندە قالغانلىقى، قانداق ئازاب-ئوقۇبەتنىڭ قالغانلىقى، قانداق ئېزىلىۋاتقانلىقى، ئاشۇنى بىلگەندىن كېيىن نامايىش ئارقىلىق، شۇنىڭ تۈرتكىسىدە شۇ ۋاقىتتىن باشلاپ ئۇيغۇرلارنىڭ ئىشلىرىغا كۆڭۈل بۆلىدىغان بولغان. مەسىلەن، مېنىڭكى بالىلىرىممۇ سورايدۇ، «دادا، ھازىر ئۇيغۇرلارنىڭ ئەھۋاللىرى قانداق؟ ھازىر نېمە ئىشلار بولۇۋاتىدۇ ۋەتەندە؟» دەپ سورايدۇ. ئاشۇنداق بىر نەرسە تۈرتكە بولغان گەپ بالىلار. كۆڭۈل بۆلۈشكە. شۇڭلاشقا ئەمدى، مەسىلەن، مۇشۇ مەن ئاتا-ئانىلار بىلەن پاراڭلىشىپ باقتىم. مەسىلەن، مۇشۇ گوللاندىيە نامايىشقا چىقىپ، بالىلار، ئاتا-ئانىلار ھازىر بالىلىرىنى ئېلىپ چىقىدىغان بولدى-دە. شۇلار بالىلىرىدىكى روشەن ئۆزگىرىشلەرنى كۆرگەندىن ياقى بالىلارنى ئېلىپ چىقساق بولىدىكەن دەپ. باشقا مەنمۇ ئۆزۈمگە شۇنى نېمە قىلدىم. ئاشۇ نامايىشلار قېلىپ قالسا، بالامنى ئېلىپ چىقسام بولغۇدەك. بىرىنچى مەن ئاشۇ بالامغا مۇشۇ بىزنىڭ كەپ قېلىشىمىزنىڭ نېمە ئۈچۈن مۇشۇ يەردە ئۆزىمىزنىڭ تۇپرىقىدىن ئايرىپ مۇشۇ يەرگە كەپ قالدۇق؟ نېمە ئۈچۈن بىز تەك بىر نېمە، يا ئاتا-ئانىمىز يوق، ھېچ نېمىمىز يوق. خۇددى توكتىن چىققان چۈجىدەك بىردەم ياشايمىز-دە ئەمدى. بۇنى نامايىش ئارقىلىق ھېس قىلدۇرالايدىكەنمەن دېگەن بۇ نەرسە كەپ قېلىپ قالدى. رەھمەت، ئەركىن ئاكا، بۈگۈن سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتۇردى. سىزمۇ كەتتىڭىز. سىزگە رەھمەت. رەھمەت. باتارېيەسى كېلىپ كەتتى.